و توفیق بدے یا رب منا چیزے نصیحت من کنان۔ کہ یک قصہ ہاں، تئیں تسو زانے نا، تسو، گشی نا، تسو 12 تاسیں، زانے؟ انگا بھی آسی نینگا آکیں۔ نینگا 24 تاسیں۔ 24 تاسیں۔ زانے نا؟ آ آکیں، آ آکیں انگا جن۔ آکیں نینگا نہیں نا؟ نو انگا ہستیں 34 تاس بی نا؟ 48۔ انگا 48 تاسیں۔ 48 انگا بو، نیم تسو 6 تاس بو۔ سرپد بوتے نا؟ ہاں، یہ برابر بوتا نا؟ ابا۔ ہاں؟ ابا۔ ابا 3 تاسیں۔ ہاں، ابا 3 تاسیں۔ ہاں۔ دنگانی 3 تاسیں۔ ابا کمتر چی ابا بو۔ ابا پشتری نیم تسو گیشتریں۔ تسو پدا گیشتر بو۔ نینگا پدا گیشتر بو۔ نا، تا ایشانی ہمیں دعا، تا آج ایت تا بندگی تئی انگاں سرپد بوتے نینگا 24 تاس بو گندے نا؟ ہاں۔ اچھا با۔ نو انگا تو دیا تا پر حساب کن۔ او تاس 15 منٹ، 15 منٹ۔ یا تاسے۔ تاسے، ہاں۔ ہاں، 15 منٹ۔ ما سنگ نہ کم تاس بو نا، کم تاس نا۔ گویا، نا، گویا اول بو انگام، 48 تاس بو۔ حساب بزاں۔ منٹ یل کن نا، او۔ 48 تاسیں۔ ہاں۔ سپا ہنگامیں۔ ہاں۔ نا، نینگا 24 تاس۔ اشیا تو گند برابر نا؟ ہاں۔ برابر نا؟ ہاں۔ تسو 12 تاس۔ زانے نا؟ ہاں۔ سپا بے نا؟ ہاں۔ آ، شابا نیم تسو 6 تاس۔ ابا 3 تاس۔ یہ تئی ہمی بوتا۔ انگا تئی، یہ بندگی، یہ بندگی انوا۔ ہاں۔ کن۔ کن حساب کنے۔ ہاں۔ کن نصیب تو گوشی۔ او، کن نشی انو یک کنی 17 ہنگامی۔ بجنی گو۔ ہاں۔ بگری گو 17۔ 17؟ ہاں۔ یکی 16 ہنگامی۔ 16 ہنگامی۔ آ، شابا۔ ہاں۔ یکی 14 ہنگامی۔ او، کمتر 14 ہنگامی۔ ہاں۔ او۔ ہاں۔ 14 ہنگامی۔ ہاں۔ زانے نا؟ ہاں۔ نو انگا، نو انگا اینو زمین نو انگا مثالے۔ سرپد بوتے نا؟ نو ای آکیں انگا ہنگام نا۔ نو یک کنی 13 ہنگامی، یکی 14 ہنگامی، یکی 15 ہنگامی۔ سرپد بوتے نا؟ ہاں۔ یکی گیشتریں 17 ہنگامی۔ گیشتر کم مستریں 17 ہنگامی۔ ہاں۔ او پاد بیراں پیش وقت اے پاد سر حساب کن گام بیر کتگ۔ گام بیر کتگ۔ پاد سر تو یکی، یکی، اے دو، اشیں، ہاں۔ انو صبح ہفت گپتا۔ ہاں۔ صبح ہفت گپتی، ہاں۔ صبح ہفت گپتا تا 10، اتی تسو بو۔ زانے نا؟ ہاں۔ سرپد بوتے نا؟ ہاں۔ آ بمبا تسو ہما بو، زانے نا؟ ہاں۔ و آ کہیں پدا کہیں ای دومی، یکی، ای دو، ای سے، 12، یک، یک۔ آ، ای آپ حساب روگائیں۔ ای پہ نیمہ کپی بی۔ بمبا نما بو۔ ایسی نیمہ کپی، قربانا۔ پدا یک کا گیر، بیگا چارا۔ ای تی تسوی بو۔ زانے نا؟ او شپ ہفتا دگہ تسوی بو۔ ای انگا پر بو۔ انگا پر بو۔ ای انگا منا۔ تا، ای من آپ کنا۔ من آپ تا ہمے پیم نا، تاس، تئی 12 تاس پیاں، من تئی 12 تاس پیش تو داتا۔ 12 تاس۔ 15 منٹ نا؟ اچھا، 15 منٹ نا۔ ہاں۔ 5 منٹ یہ تاس ہی۔ ہاں۔ یہ تاس کپتا 15، من تو چند تا پدا آپ کپتا۔ تئی 6 تاس تا، من 6 تاس داتا، من تو اسے وقت بیا تئی، بیا 6 تاس، پسی گڈ تاس، بیا بگر سرا۔ رش سرا گر سرا۔ 6 تاس کپتا، من توار جتا۔ کوکار تے رشید آزاد گپتا۔ ہاں۔ تئی 8 تاس بیتگاں، 10 تاس بیتگاں، آتکم گورا نشتے۔ ہاں۔ زانے نا، نشتے، تئی دم تاس من پکتا، مستا، اور تو ورتے اس گرک سرا۔ دم تاس کپتا، من تا پکتا۔ تئی یالتا، صبح ناریتا، داں کہ روش بوتا۔ ہاں۔ اے پاد، اے تاس ہمے وڑ بوتگاں۔ ہاں۔ تاس ہمے وڑ بوتگاں۔ و روچ تا نو، آ سال پاس کت۔ من پیس مگو صبح ہپتا گپتا، آتی ہپتا انگا حالات بو، پورا بو نا۔ صبح ہپتا تو گپتا، صبح ہپتا گے، مغرب تی انگا پورا بو۔ گپ پدا دو مٹا۔ سرپد بوتے نا؟ ہاں۔ او مغرب گپ پی مٹا، آئی نیگا تا شپ یکا حلسا۔ یکا تا۔ انگا، آ نیگا یلکا، انگا ما بگے۔ مرچی تو روچ آتک مغرب گے، یا انگا صبح حلے۔ سرپد بوتے نا؟ یہ مرچی صبح گے، شپ ہپتا دیمگا، با شپ پاتی انگا، انگا، انگا پورا بو۔ انگا، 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 انگا۔ گڑا ما پاتا روچ گیری بتا، صبح روچ ٹک کتا، روچ ٹک کتا، ما چاپا بگی تو، چاپا بے نا۔ ہاں۔ تو آپ گپتا، آپ گپتا، نو سائے، سائے میں داشتا۔ تشریف تا، و اساق تا، تر آتی 12 پادا تی تشریف پورا بوتا۔ صبح 10، زانے نا، پار گاما۔ ہاں۔ تاس تی پار میٹ تی۔ نی تشریف تی، مطلب گوشتگا، ہاں، نی تشریف تی 12 تاسے۔ ہاں۔ نی تشریف زانے نا۔ ہاں۔ شپا بزانے، ہاں۔ نی تشریف 6 تاسے، 6۔ نی تشریف تی 12 تاسے۔ ہاں۔ شپا بزانے نا۔ ہاں۔ سر، پادا چون گشنگ بی؟ ہاں؟ پادا چون گشنگ بی؟ پادا چی پاد کنے۔ ہاں؟ پا چی پا۔ بلانے نیم تسوی، اپنے صبح گپتی۔ ہاں۔ چیچ پادا یہ مشی بی؟ ہاں، یہ آدمی، ہاں۔ یہ پدا کی یا گاڑی، ہاں۔ او، یا کی صبح ہے، صبح تو روچ تک گپتا، ہاں۔ اب تک ترسی پورا بوتا۔ ہاں، ترسی پورا بوتا۔ اچھا، صبح ہے۔ اچ پادے کا چیز ہاں۔ پاد بھی نہیں۔ آپ پاد ہی نا۔ آپ پاد ہے۔ آپ پاد ترسی شوت تھی۔ چو۔ سب بوتے نا۔ نیگا میں چو پاد بھی۔ اکئی۔ اکے نیگا میں کے۔ اچھا، نیگا بونا۔ ہاں۔ اچھا، آ ترسی بوتا، نیگا میں 12 پاد ہے نا۔ نیگا نا، 12 پاد بھی نا۔ تاسو آپ پاد نیگا چو 12 پاد بھی۔ کیا؟ نیگا وہ 14 پاد پاد بھی۔ چے؟ نیم بھی نہ تاسو ہے۔ تو کو تاسو ہے، آپ پاد ہیں۔ تو وہ جانا، اسی تاسو تے آ کئی، انو تاس تے تاس ہے نا، یا پاد یا کا پاد ہے، تاس تے 24 تاس نیگا۔ 24 نہیں؟ نیگا انگا ما گشی نا۔ اچھا، چیچو گھنٹہ بان 24 تاس ہیں۔ ہاں؟ چیچو گھنٹہ بان۔ ہاں، چیچو ہاں، چیچو گھنٹہ بان۔ ہاں، آ کے نیگا میں نا؟ نیگا میں۔ ہاں۔ یہ آ کے نیگا میں ایسی گھنٹہ 6 بان۔ 6 بان۔ ہاں، نیگا میں نا۔ ہاں۔ اچھا، واہ۔ آئیے، تاج، یہ تو کو کتنی سوچنی نام کو بھی، چیز چیزا، ہاں۔ سوچنی، یہ داشتا، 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 نو، یہ پوچا ٹپ کا کپتا۔ کپتا، چتا، مان پیسہ گم کو، مصوبے یار سے گپ سر گڈ تاسا، آئی 6 تاس تو، مار سے 6، آئی 7 تو، 7 آج تو، گڈ تاسا، متواتا، رشید آب جتا۔ وقت ہمیں وقت بسیگا، تاسے ہی نا۔ ہاں۔ ہاں نا۔ انو ہنگامہ نا۔ انو ہنگامہ میں حساب آئیں، نیگا میں حساب آ۔ نو تاس سو گھر بو نا۔ تاس۔ گھر تاس۔ انو گھڑی سرا نا۔ نو تا، نو گھڑی سرا چارے، 5 منٹ آئی۔ 5 منٹ یک تاسی، جانا، آ کے، ہاں؟ نیگا تا دسا۔ اچھا، واہ۔ دسا سی نیگا، نو چارا کا، انو شی سرا بات کرنی۔